Welcome to my channel the Sapien Sindhi Academy. اڄ اسان بسم الله الرحمٰن الرحيم جي بابت پڙهنداسين. بسم الله جي معنيٰ ۽ ان بابت عام معلومات شامل هوندي. بي جي لفظي معنيٰ آهي سان يا ساڻ. اسم جي لفظي معنيٰ آهي نالو. الله معنيٰ الله هي الله جو نالو آهي. الرحمان جي لفظي معنيٰ آهي وڏو مهربان. الرحيم جي لفظي معنيٰ آهي نهايت رحم وارو. بسم الله جي جملي واري معنيٰ، شروع الله جي نالي سان جيڪو وڏو مهربان نهايت رحم وارو آهي. هاڻي اسان بسم الله الرحمٰن الرحيم بابت ڪجهه عام ڄاڻ پڙهنداسين. قرآن شريف جي هر سورت جي منڍ ۾ بسم الله الرحمٰن الرحيم موجود آهي سواء هڪ سورت جي. سوال، قرآن شريف جي ڪهڙي سورت جي منڍ ۾ بسم الله الرحمٰن الرحيم نه آهي؟ جواب، سورة توبه جي منڍ ۾ بسم الله الرحمٰن الرحيم موجود نه آهي. سوال، ڪهڙي سورت ۾ بسم الله الرحمٰن الرحيم ٻه دفعا آيل آهي؟ جواب، سوره نمل ۾ بسم الله ٻه دفعا آيل آهي. سوال، بسم الله الرحمٰن الرحيم تي ڪهڙي حرڪت ڪونه آهي؟ جواب، پيش ۽ تنوين. وڌيڪ وڊيوز لاء اسان جي چينل کي ضرور سبسڪرائيب ڪندا.